有人。 او ڀاء ڇوٽو هيڏي آ. جي. هتي پيٽرول آهي ويجهو ڪاٿي؟ ها هيڏي سامهون آهي، هيڏي هينئن ويندي نه، هيڏي هينئن ويندي سامهون پيٽرول پمپ آهي. صحيح آ بابا صحيح آ مهرباني بس. پيٽرول ته ويجهو آ پر هاڻي 460 رپيا ليٽر آ، پئسا ڪٿان اچن؟ مان ته رلي ويس پرائي ڳوٺ ۾. بابا هن ڳوٺ ۾ نئون پيو نظر اچين، ڪير آهين، ڪنهن جو پٽ آهين، ڇو بيٺو آهين، ڇا جي لاء بيٺو آهين بابا هتي تون؟ ڪنهن به ڪم اٿئي ۽ ڪاڏي ويندين؟ چاچا گاڏيء مان پيٽرول کپي ويو آ يار، اڳ لئي مان پريشان آ، وري تون ته پريشان نه ڪر يار. بابا پيٽرول پري اٿئي ڇا؟ وڃ ني بابا. اڙي بابا پري ته ڪونهي، پئسا به ته هجن نه، 460 رپيا ليٽر ٿي ويو آ. هاء منهنجي بائيڪ، منهنجي وائيف، هاء منهنجي لائيف، مان ڪاڏي وڃان، مان ته رلي ويس پرائي ڳوٺ ۾. او مان ڪيئن ڪيان، مان ڪيئن ڪيان، مون کي ڪهڙي خبر ته تون به خالي ٿي وئين. پيٽرول مهانگو ڪري اسان غريبن جي لاء تمچر ڪري ڇڏيو سلڙا. او منهنجي مٺڙي بائيڪ، توکي ڪهڙي نظر لڳي وئي. اڳي تون 100 ۾ سڄو شهر گهمائيندي هئينء، هاڻي 500 ۾ به اسٽينڊ تان نٿي لهين. مان ڪيڏانهن وڃان؟ پوڙهي ڌمچرڙي، رليس پرائي ڳوٺ ۾. ادا خير ته آهي؟ نه رو ادا نه رو، ڪنهن جو جنازو اٿئي؟ ٽائر ڦاٽي پيو اٿئي. ادا پيٽرول ختم ٿي ويو آ، کيسي ۾ پئسا به ڪونهن، هاڻي گهر ڪيئن ويندس مان؟ ادا روئين ڇو ٿو، پيٽرول ته هاڻي اسان لاء عطر بڻجي ويو آ. مان ته پمپ واري کي چيو هو ته مون کي هن تي ٿورو اسپري ڪري ڏي. پيادل وڃان ته مون کي محسوس ٿئي ته مان بائيڪ تي پيو وڃان. اوئي! هي وچ رستي تي ڇا جو ماتم لڳائي ويٺا آهيو؟ بائيڪ کي هٽايو، صاحب جي گاڏي پئي اچي، هڻانون موچڙا چٽڻيء جا. جمعدار صاحب، پيٽرول ناهي گاڏيء ۾. ڌڪي لڳائڻ جي به همٿ ناهي رهي. پيٽرول ناهي ته بائيڪ کي مٿي تي کڻي هلو، هتي ڊراما نه ڪريو ورنه چالان نه ڪٽيانو چٽڻيء جا. جمعدار صاحب، چالان ڪٽڻ جي بدران هن غريب کي ٻه ڍڪ پيٽرول جا ڏيو ته هي غريب پنهنجي ڳوٺ وڃي. اوئي موالي، منهنجي گاڏي پاڻي تي ناهي هلندي، چلو نڪرو هتان ته هڻانو موچڙا. هل. ڪيسان يا چٽڻي يا ٻڌو ڇو نٿا، هلو ڪڍو گاڏي تان، هلو هلو هلو. ادا بائيڪ ڪاهه ته ڌڪيائونس، نه ته هن جمعدار جي لٺ ۾ پيٽرول کان وڌيڪ طاقت اٿئي.